بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى والضحى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك اليتيم فلا تقهر ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العلي
वसदक़ रसूलुन्नबियुल करीमुल अमीन। सुभान अल्लाह। ये थे जनाब कारी ज़ीशान हनीफ साहिब, जो इंतहाई खूबसूरत अंदाज में कुरान मुक़द्दस की तिलावत फरमा रहे थे। और अब सरकार दो आलम नूर मुजस्सम शफ़ी मुअज़्ज़म